ناظرين ايم ڪيو ايم اليڪشن commission جو فيصلو مڃڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. متحده اڳواڻن چيو آهي ته نيون تڪ بنديون ٿيڻ تائين مڪاني چونڊون نه ٿيون ٿي سگهن. قانوني طور تي هن وقت اليڪشن ڪميشن مڪاني چونڊون نه ٿي ڪرائي سگهي جڏهن ته سنڌ سرڪار چونڊون ملتوي ڪري چڪي آهي. رابطا ڪميٽي جي هنگامي اجلاس بعد پريس ڪانفرنس ڪندي بئريسٽر فروغ نسيم جو چوڻ هو ته اليڪشن ڪميشن شق 9 تحت فيصلو ڪيو آهي ۽ سنڌ حڪومت 10 اي استعمال ڪيو. 10 اي کان پوء شق 9 جي ڪا حيثيت نه آهي. فروغ نسيم چيو ته ايم ڪيو ايم وقت تي تڪ بندين تي اعتراض اٿاريا، جتي ايم ڪيو ايم جو ووٽ بينڪ هو، ان يو سيز ۾ ووٽر وڌيڪ رکيا ويا، سنڌ سرڪار جڏهن فيصلو ڪري ورتو ته پوء اليڪشن ڪميشن فيصلو نه ٿي ڪري سگهي. 10-1 ۾ گورنمينٽ آف سنڌ ني اپنا آرڊر پاس ڪر ديا يعني گورنمينٽ آف سنڌ ني جب ڊٽرمينيشن آف يونين ڪائونسلز اور يونين ڪميٽيز ڪا نوٽيفڪيشن ودڊرا ڪر ليا تو اس ڪا مطلب يه هي ڪي ڪوئي آج ڪي تاريخ ۾ ڊي لميٽيشن موجود نهين هي ڪوئي ڪيونڪه جب بيسڪ آرڊر نهين هي تو سپر اسٽرڪچر ڀي وائڊ هي ڪڇ نهين هي. يه 10-2 ڪا جورسڊڪشن همارا هي 10-1 ڪا گورنمينٽ آف سنڌ ڪا هي هم ني آپ ڪي بات مان لي تو اب جب 10-1 ڪا آرڊر گورنمينٽ آف سنڌ ني the ديا تو آپ ڪا تو ڪوئي جورسڊڪشن نهين هي. وفاقي وزير فيصل سبزواري چيو ته صاف شفاف چونڊون ڪرائڻ اليڪشن ڪميشن جي ذميواري آهي پر تڪ بندين ۾ گڙٻڙ صاف نظر اچي رهي آهي. هو اليڪشن ڪميشن وٽ پنهنجا خدشا کڻي ويا پر سندن هڪ نه ٻڌي وئي. هن وڌيڪ چيو ته لوڪل گورنمينٽ ايڪٽ تي رڳو ايم ڪيو ايم مخالفت ڪئي. جن انتخابات ڪي انتخابي فهرستون سي لي ڪر ان ڪي حلقه بنديان شفاف نهين هين. جن حلقه بنديون مين نظر آ رها هي ڪي ناظم آباد ڪي آبادي زياده هوني ڪي باوجود نشستين ڪم، ڪورنگي ڪي آبادي زياده هوني ڪي باوجود نشستين ڪم، اورنگي ٽائون ڪي آبادي زياده هوني ڪي وجه سي نشستين ڪم ڪي باوجود نشستين ڪم رک دين اور ديگر علاقون مين آبادي ڪم ليڪن نشستين زياده رکين وو ڪيسي شفاف هو سڪتي هين؟ يه هي همارا بنيادي سوال اليڪشن ڪميشن سي جو هم لي ڪر گئي سپريم ڪورٽ تڪ گئي. 2013 ۾ پي ٽي I act جي حمايت ڪئي هئي. ڪراچي جي آبادي کي درست نموني ڳڻيو وڃي، 3 ڪروڙن جي شهر کي ڏيڍ ڪروڙ ڏيکارڻ سان مسئلا حل نه ٿيندا. يه نهين هو سڪتا ڪه 3 ڪروڙ آبادي ڪي شهر ڪو ڏيڍ ڪروڙ گن ڪي اس حساب سي پاني ڪا ڪوٽا ملي. ان مين سي ڪوئي ڀي گيا يهان پر؟ جس بلدياتي نظام قانون ڪو هم ني پهلي دن مسترد ڪيا، پي ٽي آء ابهي بيٺ ڪي چيمپين بنتي هي ڪراچي ڪي اور حيدرآباد ڪي اور بلدياتي نظام قانون ڪي. ذرا ديکهين تو اسيمبلي ڪا رڪارڊ نڪال ڪي، 4 ايم پي اي ٿي پي ٽي آء ڪي، چارون ڪي چارون ني ووٽ ديا پيپلز پارٽي ڪي ساٿ.